ولحساب منافسة كأس العرب، حقق فريق ملودية الجزائر فوزا صعبا على حساب ظفار العماني بنتيجة هدف لصفر في المباراة التي احتضنها ملعب 5 جويليا الأولمبي. هدف هو المباراة الوحيد سجله المدافع أيوب عزي بتسديدة رائعة أسكنها شباك الفريق المنافس. هذا وعرفت المباراة إصابة نجم العميد عبد المؤمن جابو والذي غادر المواجهة مضطرا. والجدير بالذكر أن مواجهة العودة ستجرى في 30 من الشهر الجاري بعمان. لي جوار تولي جوار تكتيكمون خدموا معناتها كيما حبيت انا، عملوا معناتها الاستراتيجي دو جو اللي حبيت انا. نعرف المولديه معناتها فريق فريق قوي، عنده يمتلك معناتها لاعبين من طراز عالي فنيا. وقفنا بالكدا، جاء معناتها هدف عن طريق عزي معناتها اذا كان تري بون اكسبلوا انديفيديوال من عزي. وجاتنا معناتها فرصتين كنا نجموا نعدلوا بهم النتيجه. تقعد معناتها شوط لهنا في الجزائر، والشوط الثاني في عمان ان شاء الله معناتها نحضروه ونكونوا في الموعد ان شاء الله. Féliciter l'équipe adverse parce que j'avais déjà dit que c'était une très bonne équipe et elle a démontré ce soir. C'était pas un match facile, ça s'est joué sur un exploit, sur un tir d'Ayoub Azi. Ensuite la pelouse est difficile à jouer aussi, elle est grasse, elle est bosselée. Donc c'est pas il y a pas tout qui est réuni pour nous mettre dans les meilleures conditions. Voilà. Donc moi je suis très content du résultat. De gagner 1-0 et d'avoir essayé de proposer du jeu sur un terrain difficile à jouer face à une très bonne équipe.